ہاں ویلا منڈا، میݙی ڳالھ سݨ۔ اساں محبتی جوان ہیسے، پیار ونڈݨ والے جوان ہیسے۔ تیں جیڑھے میکوں میسج کیتے ہن واٹس ایپ تے، جیڑھا تیݙا میݙا رابطہ تھیا ہئی، تیں وائساں کیتیاں ہن، او ساریاں وائساں، او میسج میں ایں سکرین شاٹ ایں ویڈیو دے وچ اور انہیں عوام کوں میں شو کرݨا پیاں۔ کیونکہ میں ہک سوشل میڈیا بندہ ہم، تیݙے نال رابطہ کیتے می، میݙا دل کیتے میں تیݙے نال ونڄ تے ملاقات کراں، تیکوں ونڄ تے ملاں۔ ڈھڳ لوک ہن جیڑھے آئن صرف اتھاں کر ٻاہروں توں نکتا کھڑا ویں، ہک ہک ویڈیو بݨائی، میکوں پتہ لڳے کہ توں نال اپݨی آواز الایا وی کینوی کہ یار تساں کیویں وے، کیا ہے کیا نہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ اڄ دا کوئی ولاگ کونی، اڄ ہک ٹاپک تے ڳالھ تھیوݨ والی ہے۔ او ٹاپک اے ہے کہ محمد شہزاد عرف ویلا منڈا، جیں کوں ہزاراں دی تعداد تے عوام ملݨ ویندی ہے۔ ہک ساݙا ٹک ٹاکر بھرا ہݨ یوٹیوب تے آئے، زاہد مستوئی، اوندا چینل ہے زاہد مستوئی 0786۔ انہیں ویڈیو بݨائی ہے کہ میݙے کوئی دوست ڳئے ہن، چند دوست ڳئے ہن ویلے منڈے محمد شہزاد کوں ملݨ، اتھائیں اے کینی ملیا، اے گھر کینا ہئی، ایندی والدہ آئی ہے، اونکوں امباں دیاں پیٹیاں ݙے آئے ہن، ایں ولا اوندے اتے امباں دی پیٹیاں دے اتے نمبر لکھیا ہویا، لیکن ویلے منڈے محمد شہزاد نے انہاں نال کوئی رابطہ نہیں کیتا، کوئی انہاں دی مہربانی، thank you, کجھ وی نہیں آکھیا۔ ٻیا ہک ساݙا یوٹیوبر، ٹک ٹاکر ہے علی بھائی، اوں وی اے ویڈیو بݨائی ہے کہ میں محمد شہزاد عرف ویلا منڈا کوں ملݨ دا آکھے می، اوندے کول ونڄݨ دا آکھے می، تاں اوں میں کنوں لکھ روپیہ منگے۔ علی بھائی دی تساں ویڈیو ݙیکھ سڳدے ہو، اوں اے ڳالھ کیتی ہے، زاہد احمد مستوئی نے اے ڳالھ کیتی ہے کہ میں آکھیا کہ میں تہاں کنے ملݨ آندا پیاں، اڳوں اپݨا ریٹ لکھ تے بھیجا ݙتے سی کہ میں 65,000 گھنساں، میں لکھ روپیہ گھنساں۔ مطلب اوں اپݨی مختلف کیٹیگری دا کہ چھوٹی ویڈیو، ٹک ٹاک ویڈیو دے علیحدہ پیسے ہن، یوٹیوب دے علیحدہ ہن، ولاگ دے علیحدہ ہن، تاں اوں اے پیسے بھیجا ݙتے ہن لکھ تے۔ تاں دوستو، ڳالھ کرݨ دا مقصد ہے کہ محمد شہزاد ویلا منڈا کوں ایں ٹائم پوری دنیا، بلکہ پاکستان پورے دے وچ ڄاݨیا پہچاݨیا ویندا ہے کہ ہک سرائیکی ٻہوں ہی اچھا کریئیٹر یوٹیوبر ہے اور او ولاگنگ کریندا ہے۔ کوئی اوندی ویڈیو دے وچ غلط چیز کونی، کوئی فحاشی کونی، کوئی مطلب کہیں دے اتے تنقید کونی۔ اے میں خود وی نوٹس کیتے می، میں تقریباً کوئی 3 کنوں 4 سال تھی ڳئے میں لگاتار لگاتار محمد شہزاد ویلا منڈا دی ویڈیو ݙیکھداں۔ تاں اوندے وچ کݙی وی میں اے کونی ݙٹھا کہ او کہیں دے نال لڑدا پیا ہوئے، بھڑدا پیا ہوئے۔ ہک اوندے کولوں ڳالھ تھی ہئی ڈیرہ غازی خان والیں دے پچھوں، تاں او تساں خود وی ݙٹھا ہوسے، اوندے ڳالھ کرݨ دے باوجود اوں معذرت کیتی، اینکوں مزید فیم وی ملیا۔ لیکن ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ ہݨ زاہد مستوئی نے اے ڳالھ کیتی ہے کہ ویلا منڈا جتنی تک پیسے گھنݨ بند کینا کریسے، میں ویڈیو بݨاوݨ بند کینا کریساں، میں ویلے منڈے دے خلاف آواز اٹھیندا رہساں۔ تاں دوستو، میں تہاں کنوں اے پچھساں کہ تساں کافی ویور ہو ساݙے، تساں ساݙی ویڈیو ݙیکھدے ہو، کہیں دے علم وچ اے ہووے، میں خود محمد شہزاد عرف ویلا منڈا کوں ملݨ دے واسطے انسٹاگرام تے میسج کیتے می، لیکن اوندے کول ہزاراں لکھاں میسج آندے ہوسن، میرا میسج اوں سین کینی کیتا یا میکوں ریپلائی کینی ݙتا، میرے نال اوندا کوئی حال وال کینی تھیا۔ تاں دوستو، تساں ساݙے بھرا ہو، ساݙی فیملی ہو، تساں کہیں کوں وی پتہ ہووے کہ محمد شہزاد عرف ویلا منڈا پیسے گھندا ہے ملݨ دے یا کینی گھندا، اتھاں ڳئے ہوئے بندے دے نال ملدا ہے یا کینی ملدا۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، میں ہاں صادق آباد دا۔ میرے دل دے وچ انتہائی بڑی مطلب خواہش ہے کہ میں محمد شہزاد عرف ویلا منڈا کوں ملاں۔ تاں دوستو، تساں ݙسیسو کہ میں اتھائیں ونڄاں، میکوں ملسن کینا ملسن، اے چیز تساں ݙسیسو۔ کہیں وی بھرا کوں پتہ ہوسے، تساں میسج ݙسیسو کہ او واقعی ہی پیسے گھندا ہے یا پیسے کینی گھندا۔ کئی لوگ اے ہن اکھیندے پن کہ پیسے گھندا ہے، کئی لوگ اے ہن جنہاں دیاں ویڈیو میں ݙٹھیاں، او آکھدن کہ محمد شہزاد مطلب اپݨے ولاگ وچ آکھی کھڑا ہوندا ہے، کافی فین ڳئے کھڑے ہوندے ہن ملݨ، میں اوندے ولاگ اکثر ݙیکھداں۔ تاں اوندے ولاگ وچ او آکھدا کہ لوگ آکھدن کہ محمد شہزاد پیسے گھندا ملݨ دے، تساں میکوں ملݨ آئے کھڑے ہو، میں تہاں کنوں پیسے گھدن۔ تاں او عوام اوندے اڳوں تاں اکھیندی کھڑی ہوندی ہے کہ تساں پیسے کینی گھدے، اساکوں مل تے تہاݙے نال ٻہوں خوشی تھی ہے، ساݙے دل وچ حسرت آئی۔ تاں دوستو، ہݨ ایں چیز دا ساکوں کوئی اندازہ کینی کہ او پیسے گھندا ہے، او پیسے نہیں گھندا۔ میں ایں واسطے ویڈیو بݨائی می، اگر کہیں میݙے دوست بھرا کوں پتہ ہوسے تاں او میکوں ضرور ݙسیسے کہ محمد شہزاد پیسے گھندا ہے یا کینی گھندا۔ باقی دعاواں وچ یاد رکھیسو۔ تساں میݙی ویڈیو پوری واچ کر تے میکوں کہیں وی بھرا کوں، کہیں وی دوست کوں اگر پتہ ہے تاں او میکوں ضرور ݙسیسے۔ باقی میں ویڈیو ݙٹھی می زید احمد مستوئی دی، ٻہوں ٻہوں وݙا مطلب جیڑھا ہے تاں او ٹک ٹاکر ہے۔ اوں کنوں بعد علی بھائی جیڑھا پھوپھو بݨ تے ویڈیو بݨیندا ہے، او وی پہلے ٹک ٹاکر ہا، ہݨ یوٹیوبر بݨ ڳئے۔ زید مستوئی وی یوٹیوب the channel بݨائے۔ تاں دوستو، تساں خود ݙسݨے کہ ایندے وچ کیا سچائی ہے، کیا برائی ہے، کیا جھوٹ ہے۔ اے کہیں وی بھرا کوں پتہ ہوسے، او اپݨی کمنٹ دے وچ ضرور ݙسیسے۔ تاں میکوں ݙیسو اجازت۔ تساں ساکوں دعاواں وچ یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ملسوں نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔